ئۈچىنچىسى، جامائەت. ئۈچىنچىسى، كىشىلەر ئۇنىڭغا ئىبادەت قىلىۋاتسا، بۇنىڭغا رەددىيە بەرمەي رازى بولاپ تۇرغان ئادەملەرمۇ نېمە؟ ئۈچىنچى تاغ. قانداق رازى بولۇپ تۇرۇپ، قىيامەت كۈنى بىر شاپائەت قىلىپ قويالا بىزگە تەقسىر دېسە، ئىنشائاللا. ھە؟ دېگەنلىكى نېمە؟ ئەي مۆھتەرەم جامائەت، بىر نەرسە يادىمدىن كېتىپ قالدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىدىن مەدىنە مۇنەۋۋەرىگە ھىجرەت قىلغان ۋاقتىدا، ئەنسارلار ئاجايىپ بۈيۈك كىشىلەر بۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەنسارى كىراملارنى نەسەبىي قېرىنداش قىلىپ قويىمەن دېسە، ئەنسارى كىرام باش تارتمىدى. تالاش-تالاش چۈشۈپ كەتتى. تالاش-تالاش. ئاخىرى بۇنى ھەل قىلىش ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام چەك تاشلىدى. چەك تاشلىدى. قايسى ئەنسارى كىرامنىڭ، ھە؟ ئىسمىغا قايسى مۇھاجىر چۈشكەن بولسا، شۇ كىشىنى، ھە، نەسەبىي قېرىنداش، مىراسخور قېرىنداش. بىر ئايالغا، ھە، بىر ساھابە كىرام ئىسمى ئېسىمدىن كېتىپ قالدى، جامائەت، 1000 كىشى چۈشۈپ قالدى. ھەتتاكى مۇھاجىرلار دېدى، سىلەر باغ-ۋاراڭلارنى بىز بىر، ھە؟ بىكارغا نېمە قىلماي، باغ-ۋاراڭلىرىڭلار بولسىمۇ، زىرائەتلىرىڭلار بولسىمۇ، بىز بۇنىڭ زەرىرىدىن ئېشەيلى. ياق، ياق. قەست قىلما. بۇ نېمە دېگەن روھ بۇ؟ بۇ ئىسلامىي روھ. بۇ ئىسلامىي قېرىنداشلىق روھ. بۇ ھېچقانداق قېرىنداشلىق مۇناسىۋەت بۇنى ئەكس ئېتەلمەيدۇ، جامائەت. ھېلىقى ساھابە ئۇزۇن ئۆتمەي ۋاپات ئېتىپ كەتتى. ھېلىقى ئايال ئۇدۇل جەننەتكە كىرىپ كەتتى دېدى. پەيغەمبەرنىڭ قۇلىقىغا چۈشۈپ قاپتىكەن. مەسىت نېمە دېمەك؟ قانداق بىلدىڭ دەپتۇ. قانداق بىلدىڭ يا رەسۇلاللا؟ بۇ خۇدانى دەپ چىقمىدى راست. ئۆزىنى پەيغەمبىرىنى دەپ. ئۇنىڭ ۋەتىنىدىن كەتسە، خانىمانىدىن كەتسە، ھە؟ ھىجرەتكە رازى بولسا، بۇ كىشى جەننەتكە چۈشىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەنكى مۇھەممەد قىيامەتكە ئورنىنى بىلىمەن دېدى. ھە؟ مەنكى مۇھەممەد قىيامەتكە ئورنىنى بىلىمەن دېدى. ماشائاللا، ماشائاللا. بەزەنلەر تېخى مۇشۇنداق كۆرۈۋالغىلى بولىدۇ. دادام قانداق كىشى ئىدى دېسە، مۆمىن سالىھ دەپ قويۇپ كېتىمىز. ما كىشىگە ئۇنىمىدى. پەيغەمبەر ئۇنىمىدى بولمىدىمۇ؟ ئۇنىمىدى. يەنە بىر گەپنى دەپ قوياي، جامائەت. رەسۇلۇللانىڭ دەۋرىدە بىر داۋالاش توغرا كەلسە، ما داۋالاشنى كۆرۈپ بېقىڭلار، ساغلاممىكىن ما داۋالاش، ساغلام ئەمەسمىكىن؟ ساھابە كىرامنىڭ داۋاسى ماۋۇ. ساھابە كىراملارنىڭ دەۋرىدە بىر ئۆزى مەرىكە بولدى. بۇ مەرىكىدە بىر ئادەم ئاجايىپ شىددەتلىك كۆرەك ئېلىپ باردى. ساھابە كىرام بۇنى كۆرۈپ، يا، جەننىتى بۇ، جەننىتى، جەننىتى دېيىشىپ كەتتى. پەيغەمبەر بۇنى ئاڭلاپ، ھۇۋە فىننار! بۇ دوزىخى دېدى پەيغەمبەر. ساھابە كىراملار تاس قالدى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۆزىگە. ھە؟ ھامان قىيىق. بىر زەررە ساھابىلەرگە توختا. مەن مۇشۇ گەپنى قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇنى كەينىدىن بىر تەكشۈرەي دەپ، نەدە تۇرسا شۇ يەردە، نەدە كۆرسە شۇ يەردە تۇردى. ئاخىرى بۇ يارىلاندى. يارىغا چىدىماي، قىلىچنىڭ سېپىنى يەرگە قويۇپ، يەرگە تىقىپ، ئۇچىنى قورساققا موككىدىلا ئۆلۈۋالدى. سەدەقە رەسۇلۇللا دەپ تونۇپ كېتىدۇ ساھابە. رەسۇلۇللا راست ئېيتىپتىكەن. رەسۇلۇللا راست ئېيتىپتىكەن دەپ تونۇپ كېتىدۇ. ماشائاللا. ئەي، ئەسلى سائادەتنىڭ ساھابە كىراملىرىنىڭ داۋاسى قانداق بولدى دېگەن قېنى؟ قانداق بولدى؟ قانداق بولدى دېمىدىمۇ؟ ھە، ماشائاللا. مانا ئاۋاز شۇ. بىزنىڭ بايىمىز قانداق بولماقچى بۇ قېنى؟ بىزنىڭ بايىمىز قانداق بولماقچى؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مەييىتنى خۇداغا تاپشۇردۇق. ئاللا تائالا ئۇنىڭ سىرىنى تامامەن بىلگۈچى زات. ئاللانىڭ سۆزىگە تاپشۇردۇق. شۇنداقمۇ؟ بىز دۇئا قىلىمىز. ئاللاھۇممەغفىر لەھ ۋەرھەمھۇ ۋەئافىھى ۋەئفۇ ئەنھۇ. ئەي ئاللا، بۇ كىشىنىڭ گۇناھىنى كەچۈر، رەھمەت قىل. ئۇنى ئەپۇ قىلغىن. ئۇنىڭ خاتىرجەملىكى ئاتا قىلغىن، ئەي ئاللا. مانا، قىلىدىغان دۇئا ئۇنى ئىمام. بىز ھەسەتتىن ساقلىنىمىز. گەپ نەگە كەلدى جامائەت؟ ھە؟ دېمەك، مانا ئەھۋال نېمە دېسە، ھە؟ بىز ئۈچىنچى تاغۇت ھەققىدە كېتىپ بارىپتىمىز. ئىنشائاللا دەيدىغان. ھە؟ يَوْمَ لَا تَمْلِكُ نَفْسٌ لِنَفْسٍ شَيْئًا. ھېچقانداق ئادەم بۇنى قۇتقۇزالمايدۇ. شاپائەت بار، جامائەت. بار. شاپائەت يوقمىكى؟ شاپائەتنى ئىنكار قىلىدىغان ئادەمگە گەپ قىلىشمىسا، شاپائەت بار. لېكىن شاپائەتكە ئۇ ئادەمدە شاپائەت قىلىشقا لايىق بولغان بىر سەرمايە لازىم. ئۇ سەرمايە قالسا، تەۋھىد. ئىمان بولۇش. غەيرەت بولمىسا، كىنو ھالەت چېكىدە بولمايدۇ. بولامدۇ يا؟ ھە، بولمايدۇ. بۇنى تەۋھىد. ئۇنىڭ كەينىدىن ئاللا تائالادىن سورايدۇ. ھە؟ پالان مۇھەممەد توختى دېسەم، شاپائەت قىل دەپ، ئاللا تائالا بۇنى، ھە، بەلگىلەپ تۇرىدۇ، ئۇنىڭغا شاپائەت قىلىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا، قُلْ لِلَّهِ الشَّفَاعَةُ جَمِيعًا. شاپائەتنىڭ ھەممىسى خۇداغا خاس دەۋاتىدۇ جامائەت. ئۇنداق بولغاندا شاپائەت كىمنىڭ قولىدىكەن؟ ئاللا تائالانىڭ قولىدا. ئاللا تائالا ۋە تەقەددەس شۇ شاپائەت قىلغۇچىغا، شاپائەت قىلغۇچىغا شەرت توپتا، شاپائەت قىلغۇچىغا ئۇنىڭ كېيىن قانداق قىلىپ بېرىدىكەن؟ بىر بەلگىلەپ بېرىدۇ. ھە؟ شۇنى شاپائەت قىلىدۇ. ئەمدى قارا تاياق، ھە؟ ھەتتاكى شۇھەدانىمۇ شاپائەت قىلىدۇ. ئەھلى قۇرئاننىمۇ شاپائەت قىلىدۇ جامائەت. ھاجىگىمۇ شاپائەت قىلىدۇ. ۋاھ، رەسۇلۇللا دېگەن. لېكىن شاپائەت قىلغۇچى تۇغقانلىرى شاپائەت قىلىشقا لايىق شەرت-شارائىت بولۇشى لازىم. ئاللا تائالا بۇنى شاپائەتنى قوبۇل قىلىشى لازىم. شاپائەتنى رۇخسەت قىلىشى لازىم. ئاندىن بولىدۇ.